اسٹوڈنٹ بوتگاں تربت یونیورسٹی ءَ، مارا وائنگ بوتہ سائیکولوجی۔ نو سائیکولوجی مارا وائنگ بوتہ، مطلب تو گونڈو ءِ سائیکی ءَ چون چارے؟ نو یا گونڈوے مطلب روچی کیتیں کہ اسکول ءَ روچی نیتیں۔ نو گونڈو تو گونڈو ءِ بارہ معلوم کنے، ٹیچر معلوم کن، بھئی گونڈو چے واسطہ پیداک نہیں۔ گونڈو ءَ لازم اودا مسئلہ زرے پرابلم ہستیں۔ گونڈو ءَ لوگا گد نیستیں، اسکول ءِ گدے نیستاں نہ وانی، یا گونڈو ءَ دگہ پرابلم ہستیں، اودا تھریٹ کنگ بوتا، ہبر دیگ بوتا، یا کہ پتا برات یا مردمی ہبر داتا۔ گونڈو چے واسطہ نے؟ نو گونڈو کلاسا یا کہ نشتا، گونڈو تو وائنگا ہے۔ گونڈو ءِ ذہن، مطلب تئی خیال ءَ تو گونڈو ءَ چارے، گونڈو ءِ اے منی ورڈ گونڈو ءَ کیچ کنگ ءَ نہ، گونڈو ءِ ورڈاں کیچ کنگ ءَ نہ۔ گونڈو ءِ ذہن ادا نہ۔ نو گونڈو ءِ پرابلم چی ایں؟ گونڈو سکگ ءَ نہ۔ مطلب کسائیں گونڈو کیتیں، آئی ءِ ٹائپ، وڈ وڈیں ٹائپ ءِ گونڈو کیتیں نا۔ یک گونڈو کہ سلو لرنر، مطلب آ جلدی جلدی، یکی کہ سک تو ورڈے گوشے یا لیکچری گپے گوشے، آ دمانا گفا کیچ کن۔ و دگہ گونڈوے تو گوشے، آ مطلب جلدی کیچی نہ کن، بلے بار بار آ چیزا وانی، ٹائم داں اسٹڈی کن، گیشتر کیچی کن۔ و یک مردمی تو بار بار سمجھائیں، آ گپے جندہ نہ سمجھی۔ نو اے حوالہ تو گونڈوے بارہ سائیکی گونڈو سمجھے کہ گونڈو چے واسطہ وانگا نہیں، و اگاں ہوم ورک وتی کلاسے نہ کنگا ایں، مطلب چے واسطہ نہ کنگا ایں تی؟ او آ مطلب کلاسے کاراں کنگا نہیں، یا کہ مطلب اخلاقی نہیں، مطلب انچیں لتیں گونڈو آ مطلب گپے طریقہ نزاں۔ مطلب آ اے گپے طریقہ نزاں، گونڈو گپ نزاں، گونڈو چکوا چے گپ نزاں۔ گونڈو فیملی انچیں ہرابیں گپ جناں، یا کہ گونڈو فیملی بیک گراؤنڈ ہرابیں گپ کناں، یا کہ تو یک ٹیچرے، انو آ ٹیچر گونڈو ءِ سائیکی ءَ سمجھی، آ گونڈو ہما ترتیب ءَ ہما طریقہ ءَ وانینی۔ مطلب یک گونڈوے، یا لہتیں گونڈو مطلب لیکچر میتھڈ ءَ سمجھی نا۔ انو یک وانینگا تو انو گپے سرا گوشائی سمجھیتی۔ یک مردمے مطلب پرسنلی جب تک یہ ٹیوشن کلاس نہ دیے، آ نہ سمجھی نا۔ نو سائیکولوجی کار داں۔ نو پاکستان اسٹڈیز تو بچارے، پاکستان اسٹڈی مطلب اوورآل پاکستان بارہ ترا سمجھائینی۔ یا کہ تو انوائرنمنٹ بکن، تئی پولوشن بارہ، انوائرنمنٹ حوالہ اوورآل تے سمجھنی، فلاسفی بکن، آ بھی ہمے وڑا۔ نو ہر حوالہ تو بکن، ایم اے ایجوکیشن مطلب درسیں پڑا ٹچ کن۔ ایم اے ایجوکیشن۔ نو ہرچ حوالہ بکن، ایم اے ایجوکیشن مطلب تو ماسٹر کہ کنے، تو زانے کہ ٹیچنگ چونے اور ٹیچنگ کے طریقہ چونے۔ مطلب انو منی کرا، من جاگہ شتو ٹیچنگ ءَ، منی کرا استیں گھنٹہ ءَ۔ نو من یکیں گھنٹہ ءَ منا اوورآل لیکچر وتی ختم کنگی۔ نو یکیں گھنٹہ ءَ من واقعی گوازینی، بلے یکیں گھنٹہ ءَ منا اوورآل اسٹوڈنٹ سمجھارینگی کہ اے لیسن چونیں، کجام بابت ءَ ما براں۔ ٹھیک ہے، گونڈو بہ سمجھی۔ جی، باز جوان۔ جی شرپداراں، انچو کہ مئے گپ و مجلس بوگا ایں، دنیا ءِ ہر پڑ ءِ توکا کہ آرگ بی یا ملازمت برسی، تو آئی پشتا آئی ہیلکاری یا ٹریننگ دیگ بی۔ بلے مئے نظامانی توکا یا مئے تعلیمی نظام بی یا دگہ نظام، ایجوکیشن نظام بہ یا دگہ معاملات بہ، انت کو بازیں اصلاحات ضروری ہیں۔ مطلب اش کہ لیکچرار پبلک سروس کمیشن ءَ پاس کن، ڈائریکٹ آ روتیں کالج ءَ اسٹوڈنٹ بوائینی، نہ آئی ءَ ٹریننگ دیگ بی۔ ہمے وڑا یونیورسٹی استاد ہم اپوائنٹمنٹ باں، ڈائریکٹ وائینگ بی۔ مطلب آنو چو وائینگ وت یک ٹیکنیکے، وائینگ انچو کہ داد کریم گپا کہ اسٹوڈنٹ ءِ یا نودربر ءِ زانگ، آئی نفسیات ءِ زانگ، یا وتی ٹیچر چون لیسن پلان جوڑ کن، یا تیاری چون کن، یا ہما ٹیکنیک کہ استاں وائینگ ءِ، آہاں چون سر بہ بی، یا کمیونیکیشن اسکلے استیں، آہاں ہم چون سرپد بی اسٹوڈنٹ ءِ۔ تو مجموعی طور ءَ بچارے کہ بازیں انچیں طریقہ یا رہبنداں کہ اے نہ اسکول ءِ اسٹوڈنٹ ٹیچر ءَ گوشگ باں، نہ یونیورسٹی ءِ گا گوشگ باں، نہ کالج ءِ گا۔ آ پرندا ٹریننگ ءِ کاندے گپے 5 روچی، 3 روچی، بلے باقاعدہ چوشیں نہیں۔ بلے وھدے کہ اسسٹنٹ کمشنر کسے بی یا کہ تحصیلدار بی یا دگہ پوسٹ ءِ کہ آئی باقاعدہ 6 6 ماہ ءِ، 4 4 ماہ ءِ ٹریننگ ہستے۔ تو ٹریننگ ہیلکاری اولی ہم۔ نوں چاریں یک فون ءِ بلکہ فون۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام واجہ، جوڑ وش ئے؟ جی، عبدالحمید چہ قطر ءَ تو فون ءَ منی الاں وش اتک ئے مراگش ءَ۔ ہاؤ، جی، جی، جی۔ جی۔ اور واجہ مہماناں، تئی معزز مہماناں وش اتک گوشاں، واجہ داد کریم۔ چون ئے واجہ، جوڑ وش ئے؟ وش اتک ئے واجہ، جوڑ ئے وش ئے، خیریت ئے؟ کیمرہ نہ گوچر۔ الحمدللہ جوڑ وش ئے۔ اور ایجوکیشن والا باز امپورٹنٹ مرچی ٹاپک شما کنگے۔ جی۔ بچا ایجوکیشن جو استے نا، ہر قوم بہ بی، ہر راج بہ بی۔ جی۔ بغیر ایجوکیشن آ چے ترقی نہ کاں۔ جی۔ یعنی منگ ءِ ہبر ہے نا۔ او بلے نی کچھ غلطی مئے وتی گاں، او کچھ غلطی دگہ ہما دگہ چیز بیتگاں۔ یعنی بلے نی ما گوشاں، نی ٹائم اتکا، ما گوشاں سیاست ءِ بارے مردم مسوچ، بالکل۔ بالکل۔ بچار نی یک بچکی کسانی طفلی روگے آ اور آئی پتا یک لیبوکی گتا داتا۔ جی۔ ہاں، گن نے، پلاسٹک ءِ گن نے لیبے واسطہ۔ جی۔ اور پھر ہمراہ ہیں گو۔ ما گو بچا وتی پتا بگو، ہاں۔ منا قلمی بدے۔ جی۔ او گن من پستول وستول منی دستا بدے، گن منا پنسلی یا پینی بدے۔ نی بلی آ ما اسکیچی کا ہر چی کا، جی۔ بلے چیزی بلے کہ اینے ایجوکیشن دلا بی بی انسان ہے۔ ہاں۔ ایجوکیشن ہے، حب بی بی، مہر بی بی نا، گڑا ہاں۔ مردم تعلیم حاصل کن۔ چیا کہ ما گنداں شباباں 17 سال ءَ رساں، 16 سال ءَ رساں۔ جی۔ آ، ہما چشیں نیمگا رواں۔ گنداں نا، اے سنگت ساری آنگو، آنگو لیب و یا پدا ایجوکیشن آنی حب نبی، یعنی مہر کنگ لوٹی نا۔ مارکنگ، یعنی مارکنگ آرگ لوٹی۔ نہیں کہ تو بس ہائی اسکول تک رستے پدا گوشے بس یہ ایجوکیشن، ایجوکیشن ہی نہیں۔ جی۔ انچو کہ برات صاحب چا ماسٹر کتا، ماسٹر چی رند گڑا ہمیں ایجوکیشن شروع بی، ماسٹر چی رند۔ پی ایچ ڈی، انچو کہ تو واجہ زاہد دشتی پی ایچ ڈی کتا۔ اگر چل دیوا، چیا کہ ایجوکیشن یک، نگوشا دریا، یک سمندرے، مزنیں سمندرے، مزنیں، بلکہ سمندری بھی نہیں، اوشین ہے، اوشین، اوشین سمندرا چہ مسترے۔ تو ہمیشی کہ نی ما کمو زور بجنی، چیا کہ ما کمو باز زیادہ پشتا ہم نہیں، کمو باز پشتا ہیں نا، چی دگرا۔ بہرحال، انجینئرز، پائلٹس، ڈاکٹرز، مئے بلوچانی